لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ماۋزۇدىن بۇرۇن چىسلاغا. 2020-يىل 9-ئاينىڭ 14-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ماۋزۇ مۇنداق. جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ئۆزىنى قوغداشقا ئۆتتى. نەچچە تىرىليونچە دوللار پۇل چەت ئەللەردە ئامانەت قويغان پۇلغا ئىگە بولىدىغان ئادەم چىقمىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 13-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندىن بېرى ئامېرىكا جۇڭگو كومپارتىيەسىگە پۈتۈن سەپ بويىچە ئېمبارگو يۈرگۈزدى ۋە قامال قىلدى. خەۋەرلەرگە ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىشىدىن قورقۇپ، جۇڭگونىڭ پېشقەدەم ئەمەلدارلىرى ئۆزىنى قوغداشقا باشلىدى. جۇڭگو ئەمەلدارلىرى چەت ئەللەردە ئامانەت قويغان بىر نەچچە تىرىليون پۇلغا ئىگە چىقمىدى. خەنجەڭ ئائىلىسىنىڭ 3 مىليارد 100 مىليون دوللار مال-مۈلكىگە ئىگە بولىدىغان ئادەم چىقمىدى. سەل قىسقارتىۋەتتىم. بۇنىڭ بېشىدا جاڭ زېمىننىڭ ھازىر چەت ئەللەردە ئامانەت قويغان پۇلى 1 تىرىليون دوللار. 9-ئاينىڭ 12-كۈنى جۇڭگو ئاخباراتىدا مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا جۇڭگونىڭ سۈركىلىشى نەتىجىسىدە جۇڭگو ئەمەلدارلىرى نەگە بارسا خاتىرجەم بولالماي قالدى. بۈگۈنكى كۈنلەردە چەت ئەللەردە پۇل ئامانەت قويغان جۇڭگو ئەمەلدارلىرى بۇ پۇللارغا مېنىڭ پۇلۇم دەپ ئىگە چىقالمىدى. جۈملىدىن سىياسىي بيۇرونىڭ دائىمىي ئەزاسى خەنجىڭ ئائىلىسى 3 مىليارد 100 مىليون دوللار پۇلغا ئىگە بولىدىغان ئادەم چىقمىدى. تەيۋەنلىك سىياسىي ئەرباب چىن جاۋنەن 6-ئاينىڭ 15-كۈنى ئىمزالىق ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتكەن. خەلقئارا مەتبۇئاتلارنىڭ ئېلان قىلغان خەۋەرلىرىدىن كۆرۈۋالغىلى بولىدۇكى، خەنجىڭ، جۇڭگو يەتتە چاڭۋېينىڭ بىرسى، يەتتە دائىمىي ھەيئەتنىڭ بىرسى خەنجىڭ ئىسمىنى يوشۇرۇپ، باشقا ئىسىملار بىلەن ئامېرىكىدا ئامانەت قويغان پۇل 3 مىليارد 100 مىليون دوللار. يەنە باشقا ئۆزىنى پاك دىيانەتلىك ساناپ يۈرگەن ئىتتىپاقداشلار، ئىتتىپاقچىلار، ئىتتىپاقچىلار گۇرۇھىنىڭ ئەزاسى، ھېلىقى جۇڭياڭ تۈەنۋېي، ياشلار ئىتتىپاقى مەركىزىي كومىتېتىنىڭ شۇ ۋاقىتتىكى گۇرۇھى دېگەندەك، ۋاڭ ياڭنىڭ ئامېرىكىدا بىر نەچچە مىليارد دوللارلىق مال-مۈلۈك بىساتى بار ۋە نەق پۇلى بار. مۇشۇ، كەچۈرۈڭلار، مەتبۇئاتلارنىڭ ئاشكارىلىشىغا قارىغاندا، شاباۋلۇڭ. يېقىندا بۇ كىشىنى مەركىزىي ھۆكۈمەت شياڭگاڭغا ئەۋەتتىغۇ دەيمەن. ئۇنىڭدىن كېيىن لۇ خۇينىڭ بۇ كىشىنى رەسمىي ھالدا شياڭگاڭغا ئەۋەتتى، خوڭكوڭغا ئەۋەتتى. چىن چۈەنگو، شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى سېكرېتارى چىن چۈەنگو، ۋۇ يىڭجې، تىبەت ئاپتونوم رايونىنىڭ سېكرېتارى ۋۇ يىڭجې، جاۋ كېجى، ساقچى مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى قاتارلىق كىشىلەرنىڭ ئامېرىكىدا 100 مىليون دوللارلىق كۇلۇبنىڭ ئەزالىرىنىڭ ئىچىدە تىزىملىكى بار. ۋۇ يىڭجې تىبەتتىن، چىن چۈەنگو شىنجاڭدىن، مۇستەملىكە ئۇيغۇرىستاندىن، خىتاي سېكرېتارلىرى ئامېرىكىدا 100 مىليون دوللارچىلار كۇلۇبى دەيدىغان كۇلۇب ئىكەن، مۇشۇ كۇلۇبقا ئەزا، مۇشۇ كۇلۇبتا بۇلارنىڭ ئىسمى بار ئىكەن. چىن چۈەنگو ئەپەندى، مېنىڭ ئامېرىكىدا 1 دوللار پۇلۇم يوق دەۋاتاتتىڭىز، بۇ نېمە گەپ؟ ئەمدى قاراڭ. 100 مىليون دوللار دېگەننى ئاشكارا قىلىشقا جۈرئەت قىلالمىسىڭىز، بۈگۈن ئەمدى بۇ تەيۋەنلىك سىياسىي ئەرباب ئېلان قىپتۇكى، سىزنىڭ ئامېرىكىدا 100 مىليون دوللارلىق كۇلۇب، شۇ كۇلۇبنىڭ ئەزاسى ئىكەنلىكىڭىزنى ئېلان قىپتۇ چىن چۈەنگو ئەپەندى. 7-ئاينىڭ 9-كۈنىدىكى ئېمبارگو قىلىش مۇشۇنىڭ مۇناسىۋەتلىك بولسا، ئەمدى 70 يىللار بويلاپ ئۇيغۇر خەلقىنى قاقسىنەم قىلىپ قويغان خىتاي كۆچمەنلىرى بىر ئېمبارگو بىلەنلا ئەمدى قاقسىنەم بولۇپ قالامدۇ نېمە؟ ھەي، دۇنيانىڭ ئىشلىرى. تۈنۈگۈن دېدۇققۇ، دۇنيانىڭ ئىشلىرى. دېمەك، چىن چۈەنگو، سىز كۇلۇب، 100 مىليون دوللارلىق كۇلۇبنىڭ ئەزاسى ئىكەنسىز. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: تەيۋەنلىك سىياسىي ئەربابنىڭ ماقالىسىدە تور بەتلىرىدە ئېقىپ يۈرگەن، جۈملىدىن كۆپلىگەن جۇڭگو ئەمەلدارلىرى ئائىلە تاۋابىئاتلىرى ئامېرىكىدىكى ئىسىملىكى ۋە مال-مۈلۈك تالونى بار. ئاڭلاشلارغا قارىغاندا، مۇشۇ قارا تىزىملىككە چۈشكەنلەرنى تىزىملىغاندا، جۇڭگو يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ ئامېرىكىدا ئامانەت قويغان پۇلى 500 مىليارد دوللاردىن ئارتۇق. ئامېرىكا باشچىلىقىدا خەلقئارا جەمئىيەت ۋە ھازىر پۈتۈن سەپ بويىچە جۇڭگو ئەمەلدارلىرىنى قامال قىلدى. 7-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا كىشىلىك ھوقۇقتا زور دەرىجىدە خىلاپلىق قىلغان شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ سېكرېتارى چېن چۈەنگو قاتارلىق كىشىلەر تۆت نەپەر كىشىگە ئېمبارگو يۈرگۈزدى. نوپۇزلۇق جۇڭگو مەسىلىسى مۇتەخەسسىسى چېڭ شيەن 8-ئايدا زىيارەت قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: يېقىندىن بېرى شىۋېتسارىيەدە خەۋەردار كىشىلەرنىڭ كۆرسىتىشىچە، تەخمىنەن 1000دىن ئارتۇق جۇڭگو يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ كوللېكتىپ بايلىقى بىر نەچچە تىرىليون دوللار پۇل شىۋېتسارىيە بانكىسىدا ساقلانماقتا. ئەگەر شىۋېتسارىيە بۇ مەخپىي بانكا ھېسابات نومۇرىنى ئاشكارىلايدىغان بولسا، خەلقنىڭ غەزىپى دولقۇنغا ئايلىنىپ، جۇڭگو كومپارتىيەسى شۇ ھامان ئاغدۇرىدۇ. جۇڭگودا بۇنداق خەلق يوق جۇمۇ، چېن شيەن ئەپەندى. جۇڭگودا بۇنداق خەلق يوق، جۇڭگودا قۇل بار. قۇللار دەۋرىدىن تارتىپ ھازىرغىچە قۇل بولۇپ كېلىۋاتقان قۇل بار. جۇڭگودا بۇنداق، سىز دەرھال ئورنىدىن قوزغىلىپ، كومپارتىيەنى ئاغدۇرۇلىدۇ دېگۈدەك خەلق يوق، مىللەت يوق. قۇل بار، قۇل. شىۋېتسارىيە بۇ بانكا ھېسابات نومۇرىنى ئاشكارىلايدىغان بولسا، خەلقنىڭ غەزىپى دولقۇنغا ئايلىنىدۇ. بۇنىڭغا مەن ئىشەنمەيمەن. شىۋېتسارىيە ھۆكۈمىتى لېكىن مانىڭغا ئىشىنىمەن. 8-ئاينىڭ 8-كۈنى ئومۇمىي خەلق بېلەت تاشلاش توغرىسىدا ئۇقتۇرۇش ئېلان قىلدى. 11-ئايدا ئومۇمىي خەلق بېلەت تاشلايدۇ. 8-ئاينىڭ 8-كۈنى ئۇقتۇرۇش ئېلان قىلدى، 11-ئايدا ئومۇمىي خەلق بېلەت تاشلايدۇ. مالىيەگە سوغۇق نەزەر خەۋىرىدە مۇنداق دېدى: شىۋېتسارىيەنىڭ ئېمبارگو قىلىشى ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىشىدىن 10,000 ھەسسە ئارتۇق بولۇشى مۇمكىن. ئەگەر شىۋېتسارىيە ئومۇمىي خەلق بېلەت تاشلاش ئارقىلىق 100 نەپەر جۇڭگو يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ 7 تىرىليون 800 مىليون خەلق پۇلى ئامانىتىنى توڭلىتىدۇ. جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ 5000 كىشىلىك ھېسابات نومۇرىدىكى 20 تىرىليون خەلق پۇلى ھەم توڭلىتىلىدۇ. شىۋېتسارىيەدە 20 تىرىليون خەلق پۇلى خىيانەتچى خىتاي ئەمەلدارلىرىنىڭ ھەم توڭلىتىلىدۇ. بۇنداق ئېمبارگو قىلىش ئامېرىكىنىڭ ئېمبارگو قىلىشىدىن 10,000 ھەسسىلەپ ئېغىر بولىدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئەمەلدارلىرى تىترەشكە باشلىدى، تىترەۋاتىدۇ. قانداق بۈگۈنكى خەۋەرلىرىمىز، ۋەتەنداشلار؟ مانا مۇشۇنداق خەۋەرلەر.